بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. إخواني أخواتي، أرحب بكم في درس جديد من دروس الإملاء أورثوغراف. اليوم سوف نرى جميعا متى نكتب ON الذي يكتب ON ومتى نكتب ONT. Mes chers amis, bonsoir. Aujourd'hui, je vais vous présenter une nouvelle leçon d'orthographe. On va voir on et on. في البداية لا بأس أن نذكر المشاهدين الجدد بالاشتراك في قناتي بالضغط على زر صابوني والضغط على زر الجرس لكي يصل لكم كل جديد. ولا تنسوا مشاركة الفيديو مع أصدقائكم بعد الضغط على زر لايك. Maintenant, mes chers amis, on passe pour découvrir la leçon d'aujourd'hui. Je découvre. لنقرأ جميعا هذه الجملة. On préfère l'ordinateur qui a un grand écran. On préfère نفضل l'ordinateur الحاسوب qui a un grand écran الذي لديه شاشة كبيرة. On préfère l'ordinateur qui a un grand écran. إذا قمنا بتحويل هذه الجملة إلى الجمع، وخاصة إذا كانت لدينا حواسب كثيرة، ماذا سنقول؟ On préfère l'ordinateur. سوف يصبح les ordinateurs qui لا تتغير en variable A ستصبح ONT un grand écran مثل هذه الجملة. On préfère les ordinateurs qui ont un grand écran. لاحظوا معي جميعا on التي تكتب ب ON و ONT. كيف نقرأهما؟ on هاتين الكلمتين لديهما صوت واحد ولكن لديهما كتابة مختلفة. الأولى تكتب ON والثانية تكتب ONT. متى نكتب ON ومتى نكتب ONT؟ ON دائما تكون في بداية الجملة وهي ضمير شخصي. ON c'est un pronom personnel, un prénom personnel والتي تلعب دور الفاعل. Il est le sujet du verbe préféré وهي فاعل الفعل فضل préféré. On peut le remplacer par il ou bien elle. يمكن أن نعوضه ب il ونقول il préfère ou bien elle préfère. ويمكن كذلك أن نعوضه باسم شخص سواء كان مفرد أو مؤنث. مثلا نقول أحمد préfère، فاطمة préfère. Les ordinateurs qui ont un grand écran. بالنسبة لي ONT c'est un verbe. C'est le verbe avoir ou bien l'auxiliaire avoir. الفعل المساعد avoir représente de l'indicatif à la troisième personne du pluriel في الضمير الثالث للجمع في المضارع. نقول les ordinateurs ont un grand écran. لدينا les ordinateurs هو اسم جمع، إذن هنا الفعل سيكون في الجمع سنقول ont un grand écran. يمكن أن نعوضه ب A. عوض أن نقول les ordinateurs سنقول un ordinateur مفرد A لديه un grand écran شاشة كبيرة. On c'est un pronom personnel وضمير شخصي مثل je وtu وil وelle إلى آخره. ONT c'est le verbe avoir à la troisième personne du pluriel وفعل avoir في الضمير الثالث للجمع. ننتقل إلى القاعدة. ماذا تقول القاعدة؟ J'écris on quand je peux le remplacer par il ou elle. إذا نكتب on عندما يمكن تعويضه بالضمير il هو أو الضمير elle
هي. ويمكن كذلك أن نكتبه عندما يمكن أن نعوضه باسم لشخص مثل أحمد محمد، أو لشخص أنثى مثل فاطمة وخديجة إلى آخره. وهناك كذلك معلومة أخرى، فإن أون دائما يكون في بداية الكلمة، دائما يكون في بداية الجملة عفوا. إذا أون دائما يكون في بداية الجملة. لدينا هنا أمثلة. Exemple. On joue. On joue. لدينا on هنا يمكن أن نعوضها بإل فيصبح il joue، أو elle joue. يمكن أن نعوضه باسم مؤنث مثل سميرة جو تلعب، أحمد جو أحمد يلعب. J'écris en أكتب en quand je peux le remplacer par a. J'écris en عندما يمكن تعويضه ب a. مثلا الجملة التالية: Les filles ont des robes. البنات لديهن فساتين. ont des robes. عندما نحوله إلى المفرد نقول la fille a une robe. وضعنا a بدل on. إذن ننتقل الآن إلى تمرين تطبيقي لكي نرى مدى فهمنا للدرس. Complète avec en ou on. Les élèves ont des livres. Les élèves c'est le groupe nominal sujet والفاعل. ماذا ينقصنا الفعل. الفعل هو le verbe avoir. إذن les élèves ont مباشرة سنكتب ONT. يمكن أن نقول l'élève a. إذن سنكتب ONT. إذن les élèves ont des livres. On ici c'est le verbe avoir. On mange à midi. On mange à midi. نأكل في الزوال à midi. لدينا هنا موقع on في بداية الجملة. إذا كان في بداية الجملة ويمكن تعويضه ب il ou bien elle، يمكن أن نقول il mange ou bien elle mange ou bien Fatima mange أحمد mange. إذا سنكتبه هنا on. Nos amis ont un joli ordinateur. Nos amis ont un joli ordinateur. هل يمكن أن نضع بدله il ونقول nos amis ils un joli ordinateur؟ لا. هل يمكن أن نضع بدل ont a ونقول mon ami a un joli ordinateur؟ إذا يمكن. إذا هنا سنضع ont. إذا nos amis ont un joli ordinateur. ننتقل إلى تمرين آخر. Complète avec on ou ONT. On peut jouer sur un ordinateur. On peut ici est un pronom personnel. ON. Il faut l'écrire ON. لأننا يمكننا أن نعوضه ب il peut ou bien elle peut. Après le repas بعد الغذاء on a chanté. On a chanté. إذا هنا سنعوضه ب on. On يمكن أن نقول il a chanté, il a chanté, ou bien elle a chanté, ou bien Fatima a chanté, ou bien Ali a chanté. Les enfants ont des casquettes. Les enfants ont des casquettes. Alors, on va mettre ONT. لأننا في المفرد يمكن أن نقول un enfant ou bien l'enfant a. يمكن أن نعوض on ب a. ولا يمكننا أن نعوضه ب il ou bien elle. لا يمكن أن نقول l'enfant il des casquettes. ولا يمكن أن نقول les enfants فاطمة. إذن إلى هنا أحبائي الكرام انتهى درسي لهذا اليوم. آمل أن يكون قد نال إعجابكم. إن كان كذلك
لا تنسوا الاشتراك في قناتي والضغط على زر لايك إن أعجبكم الفيديو، ولا تنسوا مشاركته مع أصدقائكم لكي تعم الفائدة. أستودعكم الله الذي لا تضيع ودائعه، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.